جوهر! جي سر. پرو ڪٿي آ؟ بابا پرو پنهنجي گهر هوندو. گور مون سان اها اٽڪي مٽڪي نه ڪر. سڌو ٻڌاء ته پرو ڪٿي آ؟ مون کي پرو کپي، هينئر جو هينئر کپي، اڄ جو اڄ کپي. بابا سائين توهان جو حڪم کپي. پرو جيڪڏهن آسمان جي اوچاين تي به هوندو نه ته به ان کي کنڀي کڻي ايندس. بس ڪر گوهر بس ڪر. مون سان اهو ناٽڪ نه ڪر. پرو اغوا ٿي ويو آ. توکان سواء اهو ڪنهن ۾ جرئت ئي ناهي جو پرو کي اغوا ڪري. پرو اغوا ٿي ويو آ؟ پر ڀوتار ڪڏهن؟ گور مان تنهنجو اهڙو حشر ڪندس جو راڄ ڏسندئي. سچ ٻڌاء پرو ڪٿي آ؟ بابا سائين مون کي توهان جي سر جو قسم آ، مون کي ڪا خبر ڪانهي ڪا. مان ته توهان جي واتان ٿو ٻڌان ته ڪو پرو اغوا ٿيو آ. گهڻي چالاڪي نه ڪر، مان توکي چڱي طرح سڃاڻان. سڌي طرح پرو کي ظاهر ڪر نه ته مان توکي فنا ڪري ڇڏيندس. بابا توهان ڳڻتي نه ڪيو. منهنجو واسطو چئن لوفرن سان آهي. جيڪڏهن توهان چئو ته پوء مان انهن کان جاچ ڪري توهان کي ٻڌايان. جيڪڏهن تو عزت سان ڏوهه نه باسيو ته تنهنجو حشر به خراب ٿيندو. ڀلي رڍ به ٿي انب کائي سگهي. ادا ملوڪ اي ادا تون جيئرو آهين الله سائين وڏي حياتي ڏئي خوش ته آهين نه ادا. اڄ تون ڀلا ڇا ٿي ڳالهائين خبر ئي ڪانه ٿي پئي سڄڻ آهين يا دشمن. الائي پٽين ٿي الائي دعا ٿي ڪرين مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي. اي ادا خدا خدا ڪر مان توکي ڇو پٽيندس تون ته منهنجو ڀاء آهين الله ڪري سدائين سکيو هجين. ادا هر نماز ۾ او هٿ کڻي تو لاء دعا گهرندي آهيان ته منهنجو ملوڪڙو ڀاء سدائين جيئي سدائين خوش هجي. دل کي کوڙ ئي ڪونه ٿو لڳي پر جي چئين ٿي ته مڃان ٿو. ادا بس ويس پئي هي ڪپڙا ڌوئڻ سو سوچيم توکان پڇان جيڪڏهن تنهنجا ٻه ٽي جورا هجن سلطان جا هجن مون کي ڏي ته آئون ڌوئي ڏيانو. ادي تون ايڏي ڀلي ڪڏهن کان ٿينء؟ مون کي ته اعتبار ئي ڪونه ٿو ٿئي. ڇو ادا منهنجو جگر آ مائٽ آ تنهنجو خيال آئون نه ڪندس ته ٻيو ڪير پاڙي وارا ڪندا ڇا؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.